واجہ غفور شاد ءَ دستبندی کنیں کہ بیتیں قاضی ءِ ازم ءِ بابت ءَ مارا سرپدی بدنت۔ براہندگاں بلوچاں، ما پرسی ایں۔ ما کل بلوچ پرسی ایں پہ وتی لاڑکیں شاعر ءَ، پہ وتی نمیرانیں شاعر ءَ، پہ وتی عہد سازیں شاعر ءَ۔ مبارک ءِ شرفداریں مرگ ءُ مبارک ءِ مرگ ءَ چہ پد شان ءُ شرف ءَ بلوچانی گورا لہتیں جیڑہ یا بلوچ ادبی ءُ لبزانکی دنیا ہم لہتیں جست نوکیں ودی کتہ کہ بلوچ ءِ گورا شاعری یا بلوچ ءِ گورا ازمکار ءِ بزانت چی انت یا بلوچ ازم ءَ را، ازمکاری ءَ را، شاعری ءَ را کجام کسب ءُ ازم ءِ زانت ءُ سرپد بیتیں۔ مبارک ءَ ہما رنگ ءِ شاعری کہ کتا، آ شاعری ءِ وتی یک دنیائی، وتی یک زمینی، وتی یک زمانی ءُ ہمے زمین ءُ زمان ءِ میان ءَ ہرچی است مبارک ئیگا۔ ادا ہر کاہ ءُ بوچ، ہر دار ءُ پیش، ہر کوہ ءُ اگار، ہر کور ءُ زر، ہر استار ءُ ماہ، روچ، کل مبارک ءِ مڈیاں یا کل شاعر ءِ مڈیاں۔ چونہا کجام ہم دنیا ءَ شاعری یا ازمے بہ بی، ازم ءَ را وتی یک زمین ءُ زمانے استیں، وتی یک دنیاے استیں۔ ءُ ہمک دنیا ءِ ازم ءِ کہ وتارا درانگازی، وتارا ہمے زمین ءُ زمان ءِ درمیان ءَ درانگازی۔ مبارک ءَ ہم زانتا کہ ساچشت درآمدی شے نہ انت۔ ساچشت یا شعر یا ازم کہ استیں، آ گوں وتی ہاک ءَ، گوں وتی ہاک ءِ وشبو ءَ گوں ہمگرنچیں۔ اگاں ادا چہ بسدی، گڑا ہما وتیگی ءِ مارشتاں، ہما وتیگی ءِ کہ جذبہاں چراہاں چہ سدی۔ ہمودا کہ شاعری، ہمودا کہ ازمکاری چہ وتی مردمانی وتیگی ءِ ہما اونرشپ کہ استیں، آئی ءِ جذبگ ءُ مارشتاں چہ سست، گڑا درآمدی بی۔ بلوچ ءَ درآمد ءِ بابت ءَ مدام گوشتگ کہ درآمد درد داں۔ ءُ مبارک ءَ زانتگ کہ مناں چہ وتارا درد دیگ ءَ پہازگی۔ ءُ من نا بلوچی بوگی اوں، بلوچ ءِ زندمان ءِ ہرچی کہ استیں۔ ادا آئی ءِ تری کجام، کجام، مطلب، بجیڑے کدی کہ کجام جیڑہ ایں، کجام موضوع ایں، کجام سرحال ایں کہ مبارک ءِ ند ءِ آ مرکب ءِ پادراہ چہ نہ گوستہ۔ بلوچ ءِ دریا ورد ءَ بگر تانکہ دہکان کار ءَ بیا یا آمین ءَ بگر تا کہ گوریچ ءُ ہر موسماں درا یا کہ لیوار، تبد ءُ لیوار ءَ درا، اے درو مبارک ءِ موضوع بوتگاں۔ ءُ اے درستیں موضوع کہ مبارک ءَ وتی شعری ازم ءَ پہازتگاں، آ بلوچ ءِ دپتر ءَ۔ ءُ ہما اے 50 سالاں کہ مبارک ءَ شاعری کتا، اے 50 سال اصل ءَ بلوچ ءِ پوریں دپتریں ءُ بلوچ زندمان ءِ پوریں عکسے۔ من نہ گوشاں کہ شعر دپتر زانتی یا تاریخی، من چو نہ گوشاں۔ ءُ ننکہ مبارک ءَ شعر چو تاریخ ءِ وڑا نبشتہ کتگ ءَ۔ مبارک ءَ ہوں شعر ءِ ازم چہ درستاں گیشتر زانتا۔ مبارک ءِ مرگ ءَ ہم ہمے ثابت کتا کہ مبارک بلوچانی مستریں شاعر ایں، کجام شاعر ءَ را اے انچکیں مزنیں شان و شرپ رستا؟ منا یا منی زانت ءَ ہمود ءَ چہ سیادی ایں، منی دلاں دنیا ءِ ہچ ادب ءَ و ہچ لبزانک ءَ ہچ شاعر ءَ را چو مبارک ءِ قد و بستار نہ رستا کہ بلوچانی شاعر ءَ رستا۔ چونہا اے گپ ہم تچکیں کہ بلوچ وتی ازمکار ءِ شان و شرپ ءَ زانت۔ شرط، بلے شرط اش ایں کہ بلوچ ءِ شاعر بلوچ بہ بی۔ بلوچ ءِ شاعر را تہنا بلوچی پوستے گورا مہ بی۔ آ چہ دل ءَ دلجمیں بلوچی بہ بی، گڑا آئی ءِ شرپ چو مبارک ءِ وڑا بی۔ مرچی 10 روچ مبارک ءِ گستائی ءَ گوستا۔ اے دہیں روچاں مبارک کس ءَ را واب ءَ نیلگ ءَ۔ واب ءَ کہ روئے داں مبارک دیما کیت، کئی دیما نیت؟ ما و شاعر و ادیباں، مئے وتی گپ، مئے وتی جاگہ، بلے ہر مردم، کسانیں چکا بگر تانکہ پیر کماشا بیا، تانکہ جنی آدماں بگر، تانکہ ہر عمر مردمیا بیا، مبارک کئی موضوع بحث نہ بوتا۔ اے دہیں روچاں کہ بلوچ ءَ ہمینچو رندا کہ مبارک قاضی ءِ نام گپتا، منی دلاں جہان ءَ دگہ اینچو نام کسی گرگ نہ بوتگ کہ مبارک ءِ بوتگ۔ اے لہتیں جیڑگی معاملہ ہاں کہ پرچا مئے کرا، من نہ گوشاں مزنیں شاعر نے، اے عہدا ہم مزنیں شاعر ہستیں، مبارک ءَ چہ پیش ہم مزنیں شاعر بوتا، شاعری ظاہریں بی ازم باں، بلے مبارک ءِ بستار پرچہ گستا بوتا؟ یا مبارک ءَ انچکیں مزنیں کہ شانے شرپے کہ رستا، اے دگہ کسی ءَ را پرچہ نہ رستا؟ اے چونہا معاملہ مئے ازمی زانتکارانی جیڑگ ءِ معاملہ انت۔ ازم ءِ بنزہ کہ وتی روایتاں بی، وتی ربیتاں بی، وتی روتگاں چہ بی، داں مبارک بی۔ پمیشکا مرچی پرسی دیوانے ما مبارک ءِ شاعری یا مبارک ءِ ازم ءِ سرا اے گپ باں دیما باں، ظاہر ہے مبارک ءَ انچو شعر کہ نبشتہ کتا، ایشانی سرا گپ و ہبر و بی لازم بی۔ ما ہم وتی اے کسانیں بالادا ءَ کوتاہیں قدا ہم گپ و ہبر کناں، نبشتہ ہم کناں، بلے چونکہ پرسی دیوانے ادا مبارک ءِ شاعری ءِ سرا ہچکی مزنیں ترانے نہ بی۔ مبارک ءِ نظمے کہ آس و آپ ءِ روانی ءِ ناما، آس و آپ ءِ روانی ءِ ناما، شگربا گرد مگربا درکپ، آس مزرو وتی نشان کتا، آپ ءَ من داستان گیشینتا، و من نزانتا چراگ بالو باں۔ من نزانتا چراگ بالو باں، من نزانتا کپوت ٹہک دیاں۔ او نوں چشیں شاعرے کہ آ آس و آپ ءِ داستان ءَ گیشینی، آئی ءِ داستان ءِ گیشینگ ہم لازمی ایں۔ شمئے منت کہ شما اتکگے و ادا دیوان شرفدار کتگ۔ شمئے منتواراں۔ بلوچی۔